زندگي پنهنجي تباهه ناهي ڪرڻي ڀائو هاڻي ڌاڙيل ٿيبو ڌاڙيل. ڪارتوس سنڌي، لڳي ٿو ته تون پوليس جي گولين جو کاڄ ٿيندين. يار تو واري ڳالهه ته سمجهه ۾ ئي ڪانه ٿي اچي. ڪارتوس سنڌي ته وڄائي ڇڏيو. هاڻي اهو عقل ڪم ڪري ٿو ته مان زندگي پنهنجي هروڀرو ختم ڪري ڇڏي. يار ڪارتوس سنڌي تون پڙهيل لکيل ماڻهو آن تون وري ڪچي جو ڌاڙيل ٿيندين. سڄي زندگي پنهنجي تباهه ۽ برباد ڪئي اٿم. هاڻي ڌاڙيل ٿيبو ڌاڙيل. يار جي تون ڌاڙيل ٿيندين ته پوء پوليس جي گولين جو کاڄ ٿي ويندين نه. پوليس ڇا ڪندي؟ ڊي سي، مختيارڪار، صوبيدار سڀ مون وٽ هوندا. تون ڪهڙي قسم جو ڌاڙيل ٿيڻ ٿو چاهين؟ مون وٽ ويڪو هونديون، گن مين هوندا، خلق هوندي، غريب راڄ عوام ٽوٽل منهنجي هن هٿ ۾ هوندي. مان سڀني تي ڪنٽرول ڪندس. مختيارڪار، ايس پي، صوبيدار سڀ منهنجي مٺيء ۾ هوندا. اهو ڪهڙي قسم جو ڌاڙيل ٿيندين جو آفيسر سڀ تو وٽ هوندا. ڪهڙي قسم جو ڌاڙيل ٿيندين جو پبلڪ ۽ آفيسر تنهنجي هٿ ۾ هوندا. يار ڪاڪو سنڌي سٺو دوست آن سٺي صلاح ٿو ڏيانء ته اهي ڌاڙيلن وارا چڪر ڇڏي ڏي. يار ڪارتوس سنڌي تون چئين ٿو ڌاڙيل ٿيان هينئر دور ئي ڪونهي ڌاڙيلن جو تون ڪيئن ٿو چئين. هاڻي مان سڀني تي ڪنٽرول ڪندس سڀني تي صرف منهنجو ڪنٽرول هوندو. غريب راڄ، علائقائي ماڻهو. ماڻهو ڊاڪٽر ٿين ٿا، انجنيئر ٿين ٿا، پروفيسر ٿين ٿا، اي سي ٿين ٿا، ڊي سي ٿين ٿا، تون وري ڌاڙيل ٿو ٿين. ڇڏي ڏي اهي چڪر، ڇڏي ڏي، عقل سک ڪجهه. هاڻي سڀ ٽوٽل رستا بند ٿي ويا آهن، هڪڙو ئي رستو کليل آ، ڌاڙيل ٿيڻ جو رستو. ادا ڇو ٿو ڪچي جو ڌاڙيل ٿين گولين ۾ مري ويندين. يار مان ڪچي جو ڌاڙيل نٿو ٿيان پڪي جو ٿو ٿيان پڪي جو. وري اهو ڪيئن؟ اڙي بابا ايم پي اي جو فارم ڀرائي غريبن جي حق تي ڌاڙا هڻندس.